سݨ وے آکھیس ملیر آ، تیݙے ݙند وچ چنری کھا ڳئی ہے، تیݙی کجلی اکھ تے گھل ڳئے ہاں۔ پہلے ساجد خوش ہاسے زندگی وچ، جݙاں دا توں نظریں اساں رل ڳئے ہاں۔